توكل على الله. الملاغه الزايدة والله. الملاغه الزايدة. حاول اقول لك ما تقدر. هيك ما فهمت انت فاهم؟ فهمت شلون كذا يبي فلوس. فيك فلوس حق يبي البنزين. الخرده. فلوس. ايش دخلني انا؟ ايش دخلك؟ انت على البنزين. مساعد بشخصه وبيعدله ويفتح له الباب. الصفحة لا تنساها. مسكين. وين بيشيل وين بيحط؟ والله ما كمل 24 ساعة. ما كمل. قلت له ما كمل ما كمل. ترى شيف ما اسوق انا. كلامك بالساعة لا. والله ما تكمل 24 ساعة. صفحة جديدة. نوري نوري الله يعطيك العافية، ما قصر الخزانين سوق زيارتي. يا نوري. كم حبيبي؟ خلاص انا من اليوم رايح بفتح صفحة جديدة وياك. افتح صفحة من اليوم وطالع. النوري النوري اذا انك رجال قل له تبيني ادفع فلوس البنزين اركب ورا. انا اقول لك اسمع، حركتك ما بعدله، وهذا تقول صفحة جديدة. خسي ما في وياك صفحة جديدة، انت ما ينفع وياك. ما ينفع وياك التحمل. شغلني زي حبيبي شلتني زي التيس. لا لا ما اشيلك زي التيس، ما اشيلك زي التيس. اقعد ورا اول، اقعد ورا. اقعد ورا. يا حبيبي وين اركب؟ وين؟ اركب اخر شيء. خسي خسي يا خسي. افتح صفحة. اجل اجل صفحة جديدة خلاص. افتح ودك. بيدفع. والله ما كمل 24 ساعة. اركب يقول. يا وعندك النوري مبينين وعندك في الديرة بتشوف. خلاص من اليوم ورايح انا وانت صفحة جديدة خلاص. والله ما بقدر. دفعوه دفعوه. لا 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 انا مستغرب من الساعة بيفتح لي الباب وما ادري بيدلعه وعيوني وقلبي. بحب راسك. تكفى صفحة جديدة. احب احبك. خليني افتح لك الباب النوري تكفى. طلبتك النوري. شيف خليتني اتخانق يا ربايه ورفيقي النوري خليتني بغيت اخسره، واخر شيء سويت لي كذا الحركة ذي. لا لا ليش بدي اشربي بارد بس الله لا يهينك. خليني اخذ بارد قبل ما نمشي بس عشان على الحسن. اللي تبيه واللي بيوصل. قايل لك شيف حركتك ذي مو بنساها. اسمع ما اقدر 24 ساعة. وين كم تطلع برا؟ كم ترجع ورا؟ ما تركب يمي، ما تركب يمي، ما تركب كم ما تركب كم اركب ورا. احنا رابع ابو دويد. ورفيقي صفحتك دمار ما بيض الا سوداء. كم ركب ورا؟ شيف حركتك ذي وما اسوي لنا صفقة جديدة ولا شيء. كم ركب ورا؟ كم؟ صفحة ما في محل هنا. الصفحة الجديدة ما كملت يوم. حركتك مو بنسوها. بتشوف بيجي لك. خلاص صفحة جديدة يا النوري. بس اجيب لا اجيب هيك. خلاص ما اشوف ولا اسمع نفس. لا حد يضحك، لا تضحك النور. الصفحة صارت سوداء. في ناس ما اقدر اسوق. وين نروح؟ الصفحة الجديدة صارت قمسك صدت نفسه قمسك عن قم. للعطش. زين انا ما ادري ما اقدر والله. اسوق سكن خلاص. سك خلاص. ما هديك بتشوف الوقت قدام. اعطيته درس عمره كله. ما تضحك سكين. يا النوري خلاص من الساعة ما بقى الا العود يجي بخره. ايش تبي يا النوري؟ قعدت ورا معزز مكرم وتعبت سيارتك بنزين فل. كيف سكتوا؟ اسمع صوت واحد فيكم جري النوم خلاص. ولا أحد كلمة. احسن لك يا بيسوي كذا. يا انا بروح الرقاد. يا ابو دويش. ايش تبي؟ رجولي رجولي رجولي. اي من رجولك قوم ارجع وين ارقد. دويش معليش. انا وياك من اليوم راح صفحة جديدة خلاص. اسكت بس اسكت، ولا عاد اعرفك تعرفني انت. فكر انت وين ما في صفحة جديدة وكلمني ولا كلمة. خلاص هدوا خلوا بدويش ينام. نام حبيبي نام، نام حبيبي نام، نام. نام حبيبي. اجلس. ندلعك يقول لك نام شي حبيبي مريضي نام. ترى الحركة ذي اللي سويتهم ابيك تسكت. ان شاء الله. وان ما سكت ترى تجيبها ولا بكت اجيبك عين على وجهي. ان شاء الله. افتح الحزام عشان تنام عدل. طيب انتم تعشوني بدل ما دفعت اي. عشان.